السلام عليكم ورحمة الله وبركاته. أنا دكتورة نهلة زغلول، ماجستير طب أسرة القصر العيني. النهاردة إن شاء الله هنكمل بقية كيس 1 في الأوبستاتريك أند وومنز هيلث في كتاب فاميلي ميديسين إكزامينيشن أند بورد ريفيو. إحنا قلنا البيشنت بتاعتنا في الفيديو اللي فات كانت بتاخد أورال كونتراسبتيف بيلز، وابتدت أورال كونتراسبتيف بيلز، بعد كده غابت 8 months later the patient calls to speak with your nurse regarding nausea and vomiting. Apparently she decided to stop taking her oral contraceptive pills. Her last menstrual period was 10 weeks earlier and she had a positive home pregnancy test 5 weeks ago. هي عندها missed period وعندها positive pregnancy test وبتشتكي من nausea and vomiting. Over the last week she has been vomiting once every day at various times but is nauseated throughout most of the day. يعني بتvomit مرة واحدة في اليوم بس عندها نوزيا طول اليوم تقريبا. She wants to know if there is anything else that is safe that she can do to decrease the nausea. What is your most appropriate response? This level of nausea and vomiting is abnormal and needs an immediate workup to rule out other pathology. This level of nausea and vomiting is very common and there are several modifications and over the counter medications that are safe. This level of nausea and vomiting is very common. However, there are no medications that can be initiated in the first trimester. This level of nausea and vomiting is very common. Metoclopramide, promethazine, ondansetrone are our first line therapies. Deal with it. You got yourself into this mess. الإجابة الصحيحة هي B. This level of nausea and vomiting is very common and there are several modification and over the counter medications that are safe. هنشوف كده العينة بتاعتنا دي عندها mild to moderate nausea and vomiting which are very common in the first trimester of pregnancy. Often improving by 16 weeks. يعني nausea and vomiting mild to moderate very common in early pregnancy in the first trimester وبت improve by 16 weeks يعني في تقريبا بعد الثلاث شهور بعد ال first trimester. Several modification can improve symptoms زي ايه؟ Small frequent meals, avoiding fatty meal, avoiding environmental triggers زي البرفيومز اللي smoking, position change or certain movement. انت هتقول لها في some modification، تاكلي على فترات متقطعة small meal على فترات متقطعة to avoid fatty meal, to avoid triggers زي اللي smoking، اي ريحة بتسبب لها او اي position او اي حركة مفاجأة بتسبب لها النوزية should be avoided. في over the counter remedies زي الجينجر روت اللي هو الزنجبيل او الفيتامين بي 6 10 to 25 ملي جرام 3 to 4 times daily and doxylamine 10 to 12.5 ملي جرام 3 to 4 times daily. والدوكسيلامين is a sedating antihistaminic. طبعا فيتامين بي 6 والدوكسيلامين may be used separately or in combination، ممكن تستخدمهم لوحديهم او in combination. وفي يا اما بتستخدم الانتي هيستامينيك والفيتامين بي 6 لوحديهم او بيبقى في combination بيجمع الفيتامين بي 6 وال الانتي هيستامينيك، مش شرط الدوكسيلامين، ممكن الميكلوزين او السايكليزين وفيتامين بي 6 زي النافوبروكسين والإيمتريكس في الأسواق. تمام. والدوكسيلامين لوحده في السوق اسمه أدويسوم 25 ميلي جرام كبسول أو والكبسولة البي 6 اسمها كوفيت، بتستخدمها برضو 3 لأربع مرات في اليوم. تمام. طيب يعني ممكن يستخدموا separately or in combination. For those who don't respond ده الفيرست لاين اللي هو الموديفيكيشنز الموديفيكيشنز
to improve symptoms وال over the counter اللي هي فيتامين بي 6 بلس دوكسيلامين، يا اما كل واحد لوحده او in combination. لو العينه ما استجابتش if the who don't respond anti emitting including metoclopramide بروميثازين should be considered. تمام. لكن الاندنسترون بيستخدم as a third line ليه؟ لان هو has a slightly greater potential risk to the fetus. تمام. لكن بيقول لك في 2% من الحالات النوزي اند فومينتينج ريبريزنت هايبر ايميسيس جرافيديرم. امتى احكم ان العيانه دي عندها هايبر ايميسيس جرافيديرم؟ لو عندها ويت لوس اكبر من 5% اوف بري بريجننسي ويت، يعني نقصت 5% من الويت بتاعتها اللي هو الويت اللي قبل البريجننسي، او عندها دي هايدريشن او كيتونيوريا لو كونسنتريتد يورين، ونلاقي كمان عندها كيتونيوريا كيتون بودز في البول. ده ازاي بنشخص هايبر ايميسيس جرافيديرم؟ لو العينه عندها سيفير ويت لوس وعن البري بريجننسي ويت، وهنلاقيها دي هايدريتد كونسنتريتد يورين، وهنلاقي في كيتونيوريا. وعرفنا ايه هي الحاجات اللي بتستخدم في النوزي اند فوميتنج ديورينج فيرست ترايمستر. فيتامين بي 6 ودوكسيلامين ده الفيرست لاين. السكند لاين ميتوكلوبراميد برو ميثازين. الثيرد لاين از اوندانسيترون في السيفير كيسز. تمام. طيب if the patient had if the patient had instead presented with 6 to 8 episodes of emesis daily. لو عندها هي في الحالة اللي فاتت بترجع مرة واحدة بس. طيب لو هي دلوقتي عندها 6 ل 8 episodes of emesis كل يوم، و في تقريبا 8 IB يعني تقريبا 4 كيلو ويت لوس since her last menses and urine specific gravity more than 1.3 يعني concentrated urine وعندها كيتونيوريا، your work up should have included. العينة بقى دي كده عندها ويت لوس، عندها concentrated urine، عندها كيتونيوريا، وبترجع 6-8 مرات في اليوم، يبقى العينة دي عندها ايه؟ عندها هايبر ايميسيس جرافيديرم، ما عندهاش بقى النورمال نوزي اند فوميتنج ديورينج بريجننسي. طب دي نتعامل معاها ازاي؟ نعمل لها ايه؟ Your work up should have included quantitative beta human chorionic gonadotropin, serum electrolyte, blood urea, nitrogen, وكريات, thyroid stimulating hormone, pelvic ultrasound, all of the above. الاجابه هي ايه؟ all of the above. لازم العيانه دي كاي عيان عنده نوزي اند فوميتنج لازم تشيك الكترولايت والكيدني فانكشن، بلاد يوريا، نيتروجين، كريات، لازم تشيك ثايرويد ستيمولاتنج هرمون تو اكسكلود هايبر ثايرويديزم از ا كوز اوف هير نوزي اند فوميتنج. لازم اهم حاجه لازم تعمل كمان كوانتيتيف بيتا هيومن كرونيك جنادروبين، لان هو انكريزنج بيتا هيومن كرونيك جنادروبين مي بي سسبيشس اوف مولر بريجننسي، او اللي هو بنسميها تروفوبلاستيك ديزيز ديورينج بريجننسي اللي هو الحمل العنقودي، يا اما مولر بريجننسي لو بناين، او كوريو كارسينوما لو مالجننت. تمام. ولازم نعمل بلفيك التراساوند تو اكسكلود لو في مولر بريجننسي، او لو في توين بريجننسي هو السبب في الهايبر ايميسيس جرافيديرم اللي عندها. تمام. طيب fortunately your patient symptoms improve with dietary change vitamin B6 and doxylamine. She represent for her initial prenatal visit at 12 weeks of gestation. You offer her the routine prenatal test at this visit, which include all of the following except syphilis testing, HIV testing, 1 hour glucose tolerance test, blood type and antibody screen, fetal nuchal translucency with maternal human chorionic gonadotropin and plasma associated pregnancy protein A. طبعا العيانة دي جاية في عند ال 12 ويك، يعني خلال الفيرست ترايمستر او في نهاية الفيرست ترايمستر، وعايزين نعمل لها انتي نيتال او
كير او روتين بري نيتال فيزيت. العيانه دي لازم تعمل سيفلس تيستنج، لازم تعمل اتش اي في تيستنج، عشان ال الترانسميشن ديورنج ليبر، تمام، اللي هو اللي بنسميه بيري نيتال ترانسميشن ديو تو ديكريز ذا ريسك اوف بيري نيتال ترانسميشن اوف اتش اي في اند سيفلس. لازم تعمل بلاد تايب اند انتي بودي سكرين عشان نشوف هي اتش اي في بوزيتيف ولا نيجاتيف، ولو اتش اي في نيجاتيف لازم تاخد الار اتش 0 جام حقنه الار اتش ات 28 ويكس جستيشن، تمام. العيانه دي لازم تعمل هيومن كريونيك جونادوتروبين، لازم تعمل نيوكال ترانسلوسنسي عشان تشوف الفلويد في عند النك بتاع البيشنت عشان التوسكرين فور داون سندروم، وكمان البلازما اسوشيتد بريجنسي بروتين A ده بيتعمل في الفيرست تريمستر تو سكرين فور داون سندروم، تمام. لكن ال 1 اور جلوكوز تولرانس تيست ما بيتعملش في الفيرست تريمستر، اللي هو بندي 50 جرام جلوكوز وبنتشيك بلاد جلوكوز ليفل افتر 1 اور اوف ادمنسترينج ال 50 جرام كربوهيدرات. ده بيتعمل عند ال 24 تو 28 ويكس جستيشن، ما بيتعملش في الفيرست تريمستر تو سكرين فور ماتيرنال جستيشنال دايابيتس. لكن ممكن نعمل امتى في الفيرست تريمستر سكرينينج فور جستيشنال دايابيتس في الهاي ريسك بيشنت؟ طب مين اللي هم الهاي ريسك بيشنت اللي هم كانديديت فور ايرليير سكرينينج ان ذا فيرست تريمستر؟ اللي عندهم ريسك فاكتور زي هيستوري اوف بريفيوس بريجننسي ويز جستيشنال دايابيتس، جالها دايابيتس قبل كده في البريجننسي، اصلا العيانه دي بي سي او بوليسيستيك اوفيريان سندروم، لو اللي جابت قبل كده عيل ماكروسوميك هيستوري اوف ماكروسوميا، لو هاي بري بريجننسي بودي ماس اندكس، هي اصلا بودي ماس اندكس بتاعها عالي قبل البريجننسي، فيرست ديجري ريلاتيف ويز دايابيتس ميليتس تايب 2. كل دي حالات او ريسك فاكتورز لان العيانه دي ممكن يتعمل لها ايرلي سكريننج فور جستيشنال دايابيتس، تمام. لو هيستوري اوف بريجننس هيستوري اوف جستيشنال دايابيتس هيستوري اوف ماكروسوميا، العيانه دي بي سي او، العيانه دي زياده في الوزن، العيانه دي عندها فيرست ديجري ريلاتيف ويز دايابيتس ميليتس تايب 2، كل الحاجات دي لازم العيانه دي تو بي سكريند ان ذا فيرست تريمستر، بس بيعاد السكريننج تاني في السكند تريمستر، لان بعض الحالات ما بيظهرش الجستيشنال دايابيتس في الفيرست تريمستر بس بيظهر في السكند تريمستر، تمام. يبقى قلنا لازم نعمل لها سيفلس والاتش اي في تو ديكريز بيري نيتال سكريننج تو ديكريز بيري نيتال ترانسميشن اوف ذيس انفكشن، لازم نعمل لها الار اتش او البلاد تايب اند انتي بودي سكرين، لان لو ار اتش نيجاتيف لازم تاخد ار اتش 0 جام عن 28 ويكس جستيشن. الجلوكوز لو هاي ريسك لكن بيتعمل في ال 24 28 ويك جستيشن، يبقى الاجابه بتاعتنا هي سي. لازم نسكرين فور داون سندروم with nuchal translucency with ultrasound human chorionic gonadotropin and plasma associated pregnancy protein A، تمام. ده بنسميه 1 fetal marker اللي هو nuchal translucency و 1 fetal marker و 2 maternal markers اللي هو plasma associated pregnancy protein والهيومن كروني جونادوتروبين بيتسحبوا من المظهر. طب دول بيتعملوا امتى؟ بيتعملوا من العشرة لتلتاشر او الحداشر لاربعتاشر ويكس جيستيشن، تمام. نيوكال ترانسلوسنسي لوكس ات فلويد كوليكشن ان ذا بوستيرور فيتال نيك، انكريس ترانسلوسنسي سجست انكريس فلويد كوليكشن اند از اسوشيتد وذ ابنورماليتي ساتش از داون سندروم تيرنال سندروم هيمودايناميك بروبلمز اللي هي الكاردياك ابنورماليتي. يبقى لو لقيت increased fluid collection في الفيتال نيك او increased translucency في الالترا ساوند، معناها ده risk for down syndrome turner syndrome او الكاردياك abnormalities، تمام. طبعا العيانة دي انت بتسكرين for down syndrome،
في الفيرست تريمستر، لكن مش بتسكرين فور نيورال تيوب ديفكت، والنيورال تيوب ديفكت سكريننج ريكواير الفا فيتو بروتين. فالسكريننج تيست اللي احنا عملناه في الفيرست تريمستر ما فيهوش الفا فيتو الفا فيتا البروتين الفا فيتو بروتين، فبنسحب السكند تريمستر يا اما تريبل سكريننج يا اما كوادربل سكريننج. التريبل سكريننج سكرين فور كروموزومال ابنورماليتي ونيورال تيوب ديفكت وانكلود الفا فيتو بروتين وهيومن كوريون جونادوتروبين وانكونجيوجيتد استريول انكونجيوجيتد استريول. يبقى التريبل سكريننج اللي بيتعمل في السكند تريمستر سكرين فور داون ونيورال تيوب ديفكت اللي هو انكلود الفا فيتو بروتين وهيومن كوريون جونادوتروبين وانكونجيوجيتد استريول. الكوادربل سكرين زي التريبل سكرين بس بنضيف عليه الانهبين ايه. تمام. طيب التست دي بتتعمل امتى؟ بتتعمل من 15 ويك جستيشن ل 22 او 23 ويك جستيشن. تمام. طيب التريبل سكرين بيقول لك 70% سنسيتيفيتي و 5% فولس بوزيتيف ريت، لكن الكوادربل سكريننج هاز 81% سنسيتيفيتي و 5% فولس بوزيتيف ريت. وقلنا يعني ايه سنسيتيفيتي؟ يعني لو التست ده نيجاتيف اكسكلود ذا ديزيز بنسبه 81% في الكوادربل سكريننج، بنسبه 70% في التريبل سكريننج. لكن السكريننج اللي احنا عملناه في الفيرست تريمستر بهاز اكسكلود داون سندروم بنسبه 85% وذ 5% فولس بوزيتيف ريت. تمام. طيب The patient has passed all of her screening test with flying colors and she returns at 36 weeks of gestation. What additional screening test is obtained near 36 weeks of gestation? Amniocentesis, 3-hour glucose tolerance test, fetal fibronectin, group B, streptococcus culture or PCR, all of the above. الإجابة هي دي. عند 36 weeks of gestation احنا بقى screening، عملنا screening لكل congenital anomalies في الفيرست والسكند تريمستر، لكن الثيرد تريمستر بنعمل فيه عند 36 اسبوع الجروب بي تستريبت كالتشر اور بي سي ار، بنكولكت فاجينال سواب وسيرفيكال سواب وبنعمل يا اما كالتشر تو ديتكت جروب بي تستريبت او بنعمل بي سي ار ات 36 week gestation. كان الاول عند 35 weeks لكن دلوقتي عند 36 week gestation، والتست ده validated لمدة 5 أسابيع يعني لحد 41 weeks gestation. يعني لو العينة دي نيجاتيف بتفضل نيجاتيف لحد 41 weeks gestation اللي هو لحد وقت الولادة. طيب ده new recommendation 2019 according to American College of Obstetrics and Gynecology and American and American Academy and American Academy of Physicians. تمام. يبقى قلنا عند 36 اسبوع بنسحب الجبس او الجروب بيتا ستريبت وبيبقى validated لمدة 5 ويك عن يعني لحد 41 اسبوع. طيب امتى بندي بروفيلاكتيك انتي بيوتيك during labor against gips؟ prophylactic antibiotic اللي هو with IV penicillin G كل 4 ساعات from active labor until delivery in women who screen positive for gips او عندها prior history of a neonate with gips infection. يعني جالها قبل كده ولدت قبل كده عيل with gips infection or have gips status unknown with risk factor. يبقى امتى بندي البروفيلاكتيك انتيبيوتيك ديورنج ليبر؟ كل 4 ساعات من بدايه الاكتيف ليبر لحد الدليفري لحد ما الومن بورن هيز بيبي. طيب امتى بندي؟ لو العينه دي جبس بوزيتيف، لو العينه دي عندها هيستوري اوف بيبي اوف ان يونيت ويز جبس انفيكشن، عندها بيبي بورن ويز نيونيتال سيبسس جبس انفيكشن في البريفيوس بريجننسي حتى لو كانت جبس نيجاتيف. تمام. لو العينه دي الجبس ستاتس بتاعتها انون وعندها ريسك فاكتورز، ايه هي الريسك فاكتورز؟ لو البري تيرم ليبر
لو ولادة قبل ميعادها يعني أقل من 37 أسبوع، أو بريماتيور رابتشر أوف ميمبرين أو برولونجد رابتشر أوف ميمبرين أكبر من 18 ساعة، أو جالها فيفر أثناء الولادة أكبر من 38 درجة، أو جيبس بوزيتيف ستيتس إن براير بريجنسي. يبقى لو العينة دي بري تيرم ليبر، بري ماتيور رابتشر أوف ميمبرين أو برولونجد رابتشر أوف ميمبرين أكبر من 18 ساعة، أو يا إما عندها جالها فيفر أكبر من 38 وهي بتولد، أو يا إما عندها قبل كده بوزيتيف جيبس ستيتس إن براير بريجنسي، عندها في هيستوري اوف بوزيتيف جيبس ستيتس. يبقى عرفنا امتى بندي البروفيلاكتيك انتي بايوتيك فور جيبس انفيكشن اللي هو الاي في بنسلين جي. طب لو العيانه دي سنسيتيف فور عندها بنسلين اليرجي، بنستخدم السيفازولين اللي هو الفيرست جينيريشن، ده وان اوف ذا بيتا لاكتام وده فيرست جينيريشن كيفالوسبورين. لو سيفير بنسلين اليرجي بنستخدم الكليندا مايسين او الفانكو مايسين، والفانكو مايسين از بريفيرد لان في ريزيستنس للكليندا مايسين. مش بنستخدم الكليندا مايسين الا لو الكالتشر قالت ذير از سسبتبيليتي فور الكليندا مايسين. تمام. طيب في حاجه اسمها رابط جيبس تيستينج اونلي دان ان ذوز هو بريزنت وذ ليبر وذ انون جيبس ستاتس with no risk factors. طبعا قلنا لو ال unknown gips status with risk factors اللي احنا قلناها قبل كده ده بياخد على طول وانت مغمض ايه بروفيلاكتيك انتيبيوتيك. لكن لو العيان ده ما عندوش risk factor يعني ما عندوش preterm labor، ما عندوش premature rupture of membrane، ما جالوش fever، ما جالهاش ما كانتش gips positive in the previous pregnancy، يبقى العيانة دي ما عندهاش risk factor، فممكن نستعمل رابط gips testing بس has فولس نيجاتيف، الوت اوف فولس نيجاتيف يعني ممكن العينه تبقى بوزيتيف ويطلعها نيجاتيف، عيبه ان هو هاز الوت اوف فولس نيجاتيف. ماشي، ان شاء الله هنكمل الفيديو اللي جاي.